بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 12می موضوع انت اور مئے مرچیگیں موضوع ہمیشی بابت انت کہ ماہ رمضان ءِ تہا وہدے کہ انسان روچگ ءِ حالت ءَ بیت تو برے برے انسان گوما لہتیں ہنچیں کار بنت، آ کاراں کہ انسان زور نہ کنت، گلتی سرا بنت، برے برے انگا انسان بیحال بیت، انسان ءَ اے کار کتاں، یا کہ انا انسان برے برے انگا تکلیف محسوس کنت، مشقت محسوس کنت، لہتیں کار کنت۔ تو اے دین اسلام ءِ تہا والحمدللہ، و خاص کر اگاں انسان روچگ ءِ حالت ءَ بیت تو لہتیں رخصت ہست انت۔ رخصہ معنی کہ اے درو دین اسلام ءِ آسانی و نرمی انت، بحیث مسلمانان سرا تکلیف و مشقت مہ بی۔ تو مئے مرچیگیں موضوع چنانچہ لہتیں انچیں رخصتانی متعلقہ انت، انگا انسان اے رخصتان سرا عمل بکنت، یا انا انسان انگا لہتیں انچیں کار کو روچگی حالتا، بیحالا، گلتی سرے انگا اے کار کتن، گڑا انشاءاللہ آئی روچگی تہا انشاءاللہ ہچ اثر نہ کن۔ و ہمے وڑا درس آخری حصہ پدا ما یک مشروعیں عملی متعلقہ انشاءاللہ ہم ہبر کنیں اے مبارکیں ماہ تہا، وہدے کہ انسان روچگی حالتا بی۔ بہرحال، اولی ہمشی کہ اے مبارکیں ماہ تہا، یعنی بدن چہ رخصتاں شماریں دین اسلام ءِ، وہدے کہ انگا انسان روچگی حالتا بی۔ ما گندے کہ برے برے لہتیں مردم بیحال بنت، یا انا گلتی سرا ورگ ورا انت، یکے گندے کہ آپ ورگا انت و نوشگا انت، یکے گلتی سرا چیزے وتی دیما۔ آیا اشانی روچگی حکم چی انت؟ گوش دار، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، ہر یک انسانے انگا بیحال بی، آیا ورگ وارت، یا کہ نا آپ وارت و نوشے، تو آ وتی روچگا بداریت، پرچہ کہ آیا اے کار زور نہ کو۔ پدا پیغمبر چی ارشاد فرمائنت، گوشتے کہ فإنما أطعمه الله وسقاه۔ اشی معنی چی؟ اشی معنی ہمشیں، دگہ روایت تہا اتکا کہ اشیا بسمجھے کہ اے اللہ نیمگا یک روزیگی اشی واسطہ۔ تو دین اسلام الحمدللہ یک نرمیں دینے، اے نہ کہ یک انسان یک غلطی سرا بیحال بیت، ورگے وارتے کہ انا جوسے، شربتے کہ انا آپے وارتے و نوشتے، نی ما بگوشیں کہ ہلاس اشی روچگ پرشتا۔ نہ، نہ، اے وڑا نہ انت۔ تو اے حدیث ءَ چہ زانگ بی کہ اگاں انسان ءَ غلطی سرا روچگی حالت ءَ چیزے وارت و نوشے، آئی روچگ انشاءاللہ برابر انت و مکمل انت۔ اور اے قول جمہور علماء قول انت کہ آئی روچگ برابر انت و انسان ءَ پدا بدل پنے کہ لہتے مردم گوشی کہ انا تو وارتا تو لازم نی روچ بدلا بدار۔ تو اے حدیث ءَ چہ زانگ بی وہدے کہ اگاں انسانے غلطی سرا چیزے بوارت و بنوشی، آئی روچگ برابر انت، آئی ءَ بدل پنے، بحیث کہ اے پدا ہمے روچ بدلا بداریت، و اے جمہور علماء قول انت، و صحیحیں قول انشاءاللہ ہمیش انت۔ و ہمے وڑا دومی رخصتان تہا کہ اے مبارکیں ماہ تہا یک انسانی ءَ غسل کو یا کہ انا گلگلی جا و پونزے آپ ما کو پدا کشتنتی، دروئیں وضو حالتا انت، لیکن چی زوری نہ کتا، قصدن و عمدن نہ کتنتی، شگوما ہنچو بیتا بغیر قصدا۔ اشی ءِ روچگ ہم انشاءاللہ برابر انت، اشی ءِ روچگ ہم فاسد نہ انت کہ یکے بوشی اشی روچگ پرشتا، پرچا کہ اشی ءَ زور نہ کو اے کار، غلطی سرا اشی گوما بیت۔ لیکن انسان باید بزاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ صحیح حدیث تہا ارشاد فرمائنت، صحابی جلیل واسطہ رضی اللہ عنہ گوشتے کہ بالغ فی الاستنشاق الا ان تکون صائما۔ وہدے کہ انسان دزماد گرگا بی، وضو کنگا بی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وہدے کہ انسان تی پونزا آپ ماں کا، ادا باید مبالغہ بکن، بحیث آپاں ببارت پونز تہا پدا بکشیتش، استنثارش بکن، لیکن گوشتی الا ان تکون صائما، الا انگا تو روچگی حالتا بے تو اے کارا مکن، پرچا کہ اشتہا ہچ شک نے انگا روچگی حالتا یک انسانی زور وتی پونزا آپ ماں بکنت، بمانا کہ گو شدت گوما وتی پونز تہا آپ ماں بکنت، اکرمکم اللہ، تو لا شک لہتی آپ اے انسان نکا روت۔ تو پمیش واسطہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتگ۔ لیکن اشی باوجود انگا یک انسانی غلطی سرا، آئی قصدن و عمدن آئی نیت اے نہ، لیکن آئی گوما اے کار بیت کہ بحیث آئی استنشاق کو، پونزے آپ ماں کو یا کہ انا یا گلگل جا و چیزی آئی نکا شو بغیر قصدن، بغیر عمدن، اشی روچگ انشاءاللہ برابر انت، پرچا کہ بغیر اے شخص اختیارا اے آپ آئی نکا شتا۔ و رب کریم سبحانہ و تعالی تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، لا یکلف اللہ نفسا الا وسعها۔ و ہمے وڑا رخصتان تہا یک رخصتے ہمیشیں کہ انسان واسطہ جائز انت کہ انسان وہدے کہ روچگ ءِ حالتا انت، آ غسل بکن۔ بلے ہو انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم غسل کتا و روچگ بیتگ، علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا رخصتاں چہ یک رخصتے ہمیشیں کہ ہما انسان کہ روچگ ءِ حالتا انت، آئی واسطہ ہم جائز انت کہ آ انسان وہدے کہ انگا مشقت محسوس کن، انگا تنیگ بی یا کہ انا گرماگا خاص کر انگا انسان تکلیف و مشقت محسوس کنت، بحیث کہ آ برداشت نہ کنت کہ سک گرم انت، آئی واسطہ جائز انت کہ آ وتی سر سرا آپ بریچیت یا کہ انا گلگل بکنت۔ انچو کہ سنن ابی داؤد ءِ حدیث انت، یک صحابی جلیل ارشاد فرمائنی گوشتی، من دیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم روچگ ءِ حالتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سر مبارک سرا آپ ریت۔ نی صحابی جلیل ارشاد فرمائنی رضی اللہ عنہ، من نہ زاناں پیغمبر صلی اللہ علیہ وسلم مشقت محسوس کتگا یا کہ نہ موسم گرما۔ بحیث کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں سر سرا ہمے آپ ریتکا کہ نہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیت کن کہ تنیگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے آپ زرتاں وتی سر مبارک سرا ریتکاں صلی اللہ علیہ وسلم۔ و ہمے وڑا اے مبارکیں ماہ تہا رخصتاں چہ یک رخصتے ہمیشی، انگا انسانیا شک حالتا بانگا چہ رند، فجر بانگا چہ رند، یا کہ اناں ہما ٹیما کہ فجر درتکگا، عموماً دونین معنی یکے است، یا بانگ بیتہ کہ نہ فجر درتکگا، دومی فجر صادق گوشنتی۔ اور آئیا شک حالتا نی نزان بیچارہ کہ آیا واقعی فجر ظاہر بیتا، نی مردم روچگ انت، اشیا شک حالتا ہمے ٹیما اشیا ورگ وا، بزاں کہ اشیا سحر کو ہمے ٹیما، لیکن ای بیچارہ نزان کہ بانگ بیتا یا کہ اناں فجر درتکا، تو اشیا شک حالتا ای کار کو۔ اشی روچگ ہم برابر انت و اشیا ہم بدل پنی۔ چی واسطہ؟ یکے گوشی کہ ما وسرا وتی نیمگا گوشی، نہ، اللہ سبحانہ وتعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر۔ اے گپا شری سرا سرپد بے کہ ما گو شک حالتا، یعنی یک انسان زوری کارا بکن قصدن و عمدن، انسان روچگ باطل بی، روچگی پروشی، لیکن اے انسانا شک حالتا ای کار کو۔ اور آیت ما پیسرا ونتگا، رب العالمین سبحانہ وتعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، لا یکلف اللہ نفسا الا وسعها۔ دیگہ آیت رب العالمین ارشاد فرمائنی، فاتقوا اللہ ما استطعتم۔ تو شاہد ہمشی کہ اشیا ای کار شک حالتا کو۔ اشیا وہدے کہ شک حالتا ہم ای کار کتگا، اے نہ کہ اشیا انچو کو نا، اشیا کو غالباً بیت کن کہ دنگا تا فجر در نیتکا۔ تو اشیا ای کار وہدے کتگا شک حالتا و اشیا یک گمانی ہم اختیار کتگا، اشتی بیت کن غالباً دنگا تا فجر در نیتکا، ہمیں شک حالتا اشیا سحر کو۔ تو انچو کہ ما گوشتگا کہ اشی روچگ برابر انت تو اشی بدل پنی، انچو کہ ما نی سے آیت شمی خدمتا بیان کتگا۔ و ہمے وڑا وہدے کہ انسان روچگ حالتا انت، اے مبارکیں ماہ تہا رخصتان تہا یک رخصتے ہمشیں کہ مردین آدم وہدے کہ روچگ حالتا انت، آئی واسطہ جائز انت کہ آ وتی جنین آدما بوسہ بداں۔ لیکن ہاں، دگہ یک مسئلہ ہست، تو زانے انگا تو جنین آدم نزدیک شتے، تو وتارا داشت نہ کنے، تئی تہا آ برداشت نہیں، گڑا ترا دیر بدار۔ پرچا کہ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ روچگ حالتا بیتا، یقبل و یباشر وهو صائم، پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ روچگ حالتا بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین آدم وتی بوسہ داتگن و ہمے وڑا مباشرہ کتگن۔ مباشرہ معنی اے نہیں کہ جماع، جماع چہ پیسرتر ہر یک چیزی بیت، گوشنتی مباشرہ۔ عموماً پدا بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، وکان املککم لاربہ، بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا برداشت بیتگ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم شموڑا نہ بیتگ۔ تو ہر یک انسانی زان کہ آئی تہا برداشت ہا، آ ای کاراں کت کن۔ لہتے علماء کرام تفسیر کتگ، گوشتی کہ ہما انسان کہ ورنا انت و نوجوانی آ ای کارا مکنت، ہما کہ عمرا چو کمکے مزن انت و یک انچیں مرحلہ ای رستگاں، زاناں انگا ای کارا بکناں، آ برداشت کت کناں۔ تو آیاں گوشتا کہ اے ہما انسان کہ عمری مزن انت، بحیث کہ کماشی تو گوشت کنے، اے ہمانی واسطہ جائز انت۔ لیکن عموماً صحیح تریں قول ہمشی کہ ہر یک انسانی زانت آئی تہا برداشت ہا، آ انگا ای کارا بکنت تو آ وتارا داشت کنت، بحیث آ انسان آ پندہ در میاینت، آ انسان واسطہ جائز انت۔ لیکن انگا تو زانے کہ تو شتے نزدیکا، تو وتا داشت نہ کنے یا کہ انا جو مردین آپ استے ہمیں آپ تی در کے، گڑا تی روچگ ای وڑا فاسد بی، تی روچگ فاسد بی، تر پدا ہمیں روچ بدل دارگی انت۔ تو بہرحال انچو کہ میں گوشتگا کہ ای مسئلہ دار و مدار ہمشی کہ انسان زانت کہ آ انسان تہا برداشت ہا، انسان بوسہ دات کت کن جنین آدم کہ انا مباشرہ کت کن، لیکن انگا تی تہا برداشت نہ، ترا دیر بدار۔ وتی روچگے پاستا بکن، اے نہ کہ تو نزدیکا بروئے ترا دگہ پندا لہتے بدل ترا پر بی بی رمضان۔ تو عموماً انچو کہ مگو ای گو انسانا کار داری، ای گو انسانا کار داری، سواء آ عمرا کسان بی کہ نہ مزن بی، آ انسان تہا برداشت ہا ای کارا کت کن، برداشت نہیں، علماء کرام گوشن کہ ترا دیر بدار، پرچا کہ روچگے حفاظت کنگ تسرا واجب ہے، روچگے حفاظت کنگ تسرا واجب ہے۔ عموماً اے چند رخصت تا شمی خدمتا ما بیان کتا، و ہمیں وڑا مستحب انت انگا یک انسانیا اے فانی دنیا یلا دا، یعنی کہ یک انسان وفات بی اور آئی سرا لہتے روچگے بدل ہستا، تو بہتر ہمشی کہ آئی اے انسان کہ وفات کتا، آ انسان مردم اشی روچگے بدلانا بدارنت، اور اشانی واسطہ اے کار اے نہیں کہ واجب نہ، مستحب انت، اشانی واسطہ مستحب انت۔ تو بہتر ہمشی کہ مردم وتی مردمانی روچگانا و ہما کہ شخص کہ وفات بیتگاں اور آئین سرا بدل پر بیتگاں، روچگانا بداری۔ انگا تی تہا گنجائش و طاقت ہا، و خاص کر زمستان ماہ تہا شما چونکہ سرپدے کہ روچ کسان انت و شپ سک مزن انت، تو انسان اے مبارکیں اوقات اور اے وہد کہ کایاں، چوشیں مبارکیں ٹیم انسان اشانی فائدہ چست کنت۔ انچو کہ اللہ رسول ارشاد فرمائیت کہ من مات وعلیہ صیام صام عنہ ولیہ۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، ہر یک شخصی کہ وفات بی اور آئی سرا روچگے بدل استا، آئی مردم آئی روچگے بدلانا بدارنت۔ انچو کہ من گو اے واجب نہیں، لیکن آئی واسطہ مستحب انت۔ بہتر ہمشی کہ آ آئی واسطہ روچگ ببنت۔ انگا نہ بیتا پرواہ نہیں، لیکن ہمشی بہتر ہمشی کہ انسان روچگ ببی، بہتر ہمشی کہ انسان وتی میتانی واسطہ، ہمائیں کہ بدل پر بیتانی واسطہ روچگ بہ بنت۔ من باب الاستحباب، من چونکہ مستحب انت، واجب نہیں عموماً۔ اور ہمیں وڑا درس آخری حصہ انت چونکہ مگو ما یک انچی یک سنتی پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کنے کہ مشروع انت انسان روچگی حالتا آئیے بکنت و افسوس انت کہ بعض مسلمان مرچی چہ ای سنتا چہ غافل انت۔ من نہ گوشاں عوام الناس، بلکہ لہتے طالب علم، بلکہ لہتے علماء کرام چہ ای سنتا چہ غافل انت۔ آ ای سنتا نہ کنگا آیاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت گار انت مرچی۔ چی واسطہ مردم اشان سرا عمل کنگ یل داتا؟ تو بہرحال آ انسان واسطہ مشروع انت کہ انسان اگر روچگی حالتائیں مزواک استعمال بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اگر منی امت سرا مشقت مہ بیت تو مردم ما حکم داتگتاں کہ ہر نماز وہدا مزواک استعمال بکن۔ و ہمیں وڑا دیگر روایت تہا کہ ہر وضو وہدا ما حکم داتگتاں کہ مزواک استعمال بکن، لیکن یک مشقت یا لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم امت را حکم نہ دا، لیکن یک مشروع عمل پیغمبر سنت ہیں۔ تو چہ ای حدیثا چی زانگ بی کہ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو کہ انسان ہر نماز وہدا نماز چی پیسرتر مزواک استعمال بکن، اش معنی ہمشی کہ انسان واسطہ جائز انت تاکہ تی روچگی شروع بی فجرا چی بگر دا کہ مغرب بانگا تک تی واسطہ جائز انت کہ تو مزواک استعمال بکنے۔ دلیل چیا؟ دلیل ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز ذکر کتگا۔ پرچا کہ لہتے علماء کرام گوشاں، انچو کہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ہمائی مذہب انت، آ گوشاں کہ وہدے کہ روچ ٹک بی معنی کہ ظہر، ظہرا چہ رند انسان مزواک استعمال کت نہ کن، ظہرا چہ رند۔ اور یہ صحیح قول نہیں، صحیح قول ہمیشہ انسان روچگے حالتا مزواک استعمال کت کن۔ انگا ما بچاریں وہدے کہ ظہرا چہ رند یک نمازے نے، روچگے حالتا تو کجا نمازا وانے ظہرا چہ رند؟ عصر نمازا وانے۔ اللہ رسول چی ارشاد فرمائے حدیث تہا، انگا ای کار منی امت سرا مشقت مہ بیتینا تو مو امت حکم داتگا کہ آ ہر نماز وہدا نماز چی پیسرتر مزواک استعمال بکنن۔ ادا چی زانگ بی کہ عصر نماز چی پیسرتر ہم مردم مزواک استعمال کن نہ کن۔ تو ادا چی ای حکم علماء کراما یقینا ای استنباط کتگ چہ ای حدیثا، ای فائدہ کہ انسان واسطہ جائز انت کہ انسان ظہرا چہ رند ہم مزواک استعمال کت کن۔ بلے دگہ ہم یک مسئلہ ہا مزواک متعلقہ۔ و مزواکانی چوناچہ بازیں اقسامے ہست، انچو کہ شما سرپدے۔ و چمی مزواکانی تہا یک ہنچیں قسمے ہست کہ آ مزواک تام کنت، بحیث انگا کہ انسانے ہمے مزواکا استعمال بکنت و آ انسان اے مزواک تاما محسوس کنت۔ اگاں ما بگوشیں کہ انسان انگا اے مزواک استعمال کو، چیزے تام انسان نکا روت، پہ ہمے مزواک استعمال کنگے وجہ چی۔ لہذا علماء کرام ارشاد فرمائنا کہ انسان تئی واسطہ جائز نہ انت کہ تو اے قسم مزواک استعمال بکن کہ ہما مزواک تام کننت۔ تو احتیاط تقاضا ہمشی انگا یک انسان روچگے حالتا لوٹی مزواک استعمال کنت، تو آ انسان یک ہنچیں مزواک استعمال بکنت کہ آ مزواک تام نہ کنت، تاکہ آ انسان وتی روچگے حفاظتا بکنت۔ و ہمے وڑا اے مزواک تو استعمال کنے، ترندینے مبی، بحیث کہ تئی اے دتان چرا گوشت کہ استیں لثہ اشیا ہون بکنت یا کہ انا اے جاگہ تی زخمی بی۔ و ہمے وڑا انچو کہ مگوش دگہ تامے مبی، اے مزواک دگہ تامے مبی۔ تو بہرحال یک مبارک سنت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہے، لیکن افسوس انت کہ بعضی مسلمانی مرچی یل داتگ۔ تو درس ہلاس کنگا چی پیسر ما یک ضروری چیزے دیال بیتا شما گوشگا کہ وہدے کہ انسان ما گو کہ انگا رخصتان تہا، انگا یک انسان غلطی سرا وارت، یک چیزی نوشتی، مگم آئی مسئلہ نہیں کہ آ من کہ رب العالمین روزی گدا، لیکن آیا یک انسانی انگا بگندی یک انسانی غلطی سرا ورگ ورگا انت، آیا اے انسان اشیا ہچ مگوشی؟ نہ، اے واسطہ جائز نہیں تو خاموش بی اے وہدا۔ تو لازم آئی بگو کہ منی برات، اے نی ما رمضان انت، تو روچگے حالت ہے، تو غلطی سرا ورگے ما زانا، لیکن مہ ور۔ تو لازم یہ منع بکن۔ اے چیزا چی انسان لازم، اے مسئلہ ہم لازم انسان سرپد بہ۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمانی ہمیں مسئلہ متعلقہ، وتعاونوا علی البر والتقوی۔ اش معنی ہمشی کہ یک دومی گوما تعاون بکنے، نیکیان سرا، نیکیان تہا تعاون بکنے، یا دومی گا انگت زانے یک انچے کارے کنگا انت تو یا سرپد بکن۔ بحیث آ اے کارا مکن۔ تو بہرحال مئے مرچی موضوع ہمیشہ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔